السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک تے فٹ فاٹ ہوسو۔ اساں اڄ کتھے ویندے پئے ہیں، تہاݙے نال وعدہ کیتا ہاسے کتھے ویندوں۔ اڳی تے ڄلدے پیوں، جتھاں ویسوں تہاکوں ݙکھیسوں جو کتھاں ویندے پئے اساں۔ اوکے۔ گھمدا پھردا ودے بابو نال۔ نہ، نہ۔ سراج وی آ چکے تے سراج دا کزن وی آ چکے تے اساں ہݨ ویندے پئے احمد علی دے کول۔ احمد علی ساݙا کلاس فیلو وی ہے تے ساݙا بیسٹ فرینڈ وی ہے۔ تے او ساکوں اڄ سݙی کھڑا پیا وی جو آپاں مطلب ٹوری پھیری کریسوں اپݨے علاقے دی۔ ساݙا کلاس فیلو وی ہے تے مطلب اچھا دوست ہے ساݙا۔ تے اساں ہݨ ویندے پئے ہݨ ڄلو اڳی تے۔ اگر احمد علی کہیں کوں کونی ݙٹھا تاں میں تہاکوں اڳی ڄل تے احمد علی وی ݙکھیندوں۔ یار، احمد علی دی دکان بند ہے تے اساں ہݨ کھڑے ہیں، احمد علی دے کال کریندے پئے ہیں تے مزید کال چیسے تے ݙیکھدوں ملیسی۔ ہیلو۔ جی، جی۔ ادا کتھے ہیں؟ میں گھر ہاں۔ کیڑھی جا تے؟ توں کتھے ہیں؟ میں دکان تے آلی تے۔ نہیں، نہیں۔ ہاں۔ آندا پیا، آندا پیا۔ گھݨی دیر لڳسی؟ ہاں؟ گھݨی دیر لڳسی؟ 5 منٹ۔ جلدی آوݨ دی کر، ٹھیک ہے؟ جیئں کہ تساں سݨ گھدے وے، احمد علی آکھدے 5 منٹ صبر کر، میں آندا پیاں تے ولا ملدوں آپاں۔ اوکے۔ ہݨ ولا اساں ویڈیو بݨاؤں۔ ٹھیک ہے، توں سݨا۔ ٹھیک ٹھاک۔ اے کیا چاتی ودی؟ تے کتھاں ویسی ہݨ؟ چکی تے۔ سارا ڄلسی کونا؟ کتھاں ڄلوں؟ میں چھٹی آواں۔ گھݨی دیر لڳسی؟ اے چوک۔ ہاں، میں اتھیں ٻیٹھے ہیں سر۔ ہاں؟ اتھیں ٻیٹھوں ہیں سر۔ ہاں، تے اتھیں ہی۔ جلدی آ۔ ایہو آوے سی احمد علی جو جیندے نام ہے تو آکھدم جو احمد علی دے اساں ویندے پیوں، احمد علی آ کوئی اٹا سٹیندا ودے تو احمد علی آ چکے، اٹا شٹا ݙے تے اساں ہݨ اتھاں کھڑے ہیں، پاݨی ݙیکھݨ آئے ہاسے، جیڑھا سیلاب آیا کھڑے نا، اساں سیلاب ݙیکھݨ آئے ہاسے۔ اتھوں بھنگ نے ٹاور گھݨے نظردے ہن۔ کتھاں؟ او ٹاور ہن وے بھنگ والے۔ زوم آن کر۔ زوم آن کر، زوم آن کر کے ٹاور ݙیکھدے وے۔ او جیڑھا چھوکرا وچوں ݙیکھدے پئے نا تساں فیس بک تے کہ او فوت تھی ڳیا شودا، اتھاں فوت تھیا پاݨی دے وچ۔ احمد علی ایہا جا ہے نا؟ احمد علی بلی اوندا ناں ہا کہ اتھیں فوت تھیا۔ اللہ پاک مرحوم کوں جنت الفردوس اچ اعلیٰ مقام عطا کرے۔ تے اساں آئے ہاسے چلو گھمی پھری کر گھنسوں، پاݨی ݙیکھ گھنسوں۔ تے مزید پاݨی تاں سک ڳیا، اللہ دا شکر ہے، مطلب ایݙے خطرہ کونی ہݨ۔ باقی پچھے تے جنہاں نے نقصان تھئے تھئے، اللہ مالک ہے ہݨ انہاں دا۔ ولاگ دا کریندے پئے اتھیں اینڈ، انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ، کیونکہ گرمی تھی ڳئی ہے کافی تے اساں ہݨ ویندے پئے۔ احمد علی پہلے آکھے جو دکان تے ڄلو تے بوتل شوتل پیو، میں آکھیا نہ، اساں ہݨ ویندے گھر۔ اساں بس پاݨی ݙیکھݨ آئے تے پاݨی شاݨی ݙیکھ گھدے سے تے ہݨ اساں ویندے پیوں گھر۔ بائے۔